السلام علیکم گلیں چاروکاں، ہر جاگہ ءَ وش سلامت بات ئے۔ مرچی من ءَ سنگتے گوں مہراج بلوچ ءِ واشکے گیں۔ اے یعنی ٹاپکے گوشی تعلیم بارہ۔ نوں مہراج بلوچ تو بریں حالاں بدے، تو کجے گے؟ من جی ناگے مردمے، ناگ بیسیمگے مردمے جو۔ ناگ بیسیمہ۔ اچھا، تو گڑا ادا تربت ءَ کجا وانگے؟ تربت ءَ ادا سر بولان انگلش لینگویج سینٹر تربت ءَ وانگا۔ بولان لینگویج سینٹر ءَ، ہاں؟ جو۔ اچھا، بریں دگہ حالاں بدے، تو مرچی چے گوشگ لوٹے، یعنی دوستاں، سنگتاں، قوما؟ قوم ءَ ما مرچی انچو گوشیں کہ ایجوکیشن ءِ بارہ ءَ ما یک ٹاپکے وانگا اوں، آ بگندنتے، دیما ببرنتے۔ ماشاءاللہ، زبردست۔ تو ادا چیچکا وانگے؟ ادا ما ایکٹیو 2 ءِ کلاس ءَ وانگا اوں۔ ایکٹیو 2 ءِ، ہاں؟ جی۔ اچھا، تو ادا کار چی ئے، چے کنے؟ اے صحب ءِ سرا میں غریبی ءَ ایک میک ایک بائے کناں، بیگاہ واناں۔ بس ہمیشی سینٹر پد پدا ٹیوشن ءَ گراں۔ ہاں۔ پدا بس ہمیشی لوگا شپا واناں۔ ماشاءاللہ، زبردست۔ باز باز منت وار گوں ٹاپکا۔ تو برے میں دوست و قوما و براتاں برے گوشداراں تعلیم بارہ تو چی۔ I start my topic with supreme name of Allah, who is the King of Kings. The title is Education. Education is an important thing for everyone. Education is the third eyes through which you can see the complete world. Without education, you look blind and don't know what to do. By the help of education, people are getting on the move. Education bring many changes in the society if they are well educated. Education is necessary for men and women. If women are educated, it means that nation educated. If women are educated, it means that nation, because women can better guide their children to be good and successful in their future. Thank you. Thanks, thanks. Thanks. Very good, very good. ماشاءاللہ، زبردست، زبردست۔ اے یعنی جہد ستا کرزی۔ انشاءاللہ کوشش بکن۔ بولان ماشاءاللہ وانگے۔ بولان وانگے، جی۔ ماشاءاللہ سنگتاں، اے بولان اسکول وانگے، ٹیوشن وانگے، ماشاءاللہ زبردست بلائیں ٹاپکے آئی دل یاد کتا۔ من یلا اودا وانگ کم شر ہیں بولان ہے، ہاں؟ بولان وانگ شر ہیں، جو بولان ماشاءاللہ شر۔ زبردست، زبردست۔ شمے کائیں سر؟ سر امام حسین صاحب ہیں، جو۔ سر امام حسین صاحب ہیں نا؟ جو۔ ماشاءاللہ زبردست، زبردست۔ انشاءاللہ جہد بکنے دیما روگا تو کا ہے تو ماشاءاللہ زبردست بلائیں ٹاپک تو دل یاد کتا نا۔ ہاں۔ انشاءاللہ تو کامیاب بے شر۔ صحیح۔ سلامت بات ہے، باز باز۔ صحیح۔